هي مهينو ربيع الاول جو اٿو. هن مهيني ۾ منهنجي سائين جي ولادت به آهي، وفات به آهي. ولادت جي تاريخ مقرر ناهي، وفات جي تاريخ مقرر آ. ولادت جي تاريخ تي اختلاف، ڪي ٿا چون 7، ڪي ٿا چون 8، ڪي ٿا چون 17. الله الله. توهان جو 12 ربيع الاول تي ٽپا ٿا ڏيو. ڪڏ ٿا ڏيو. چڱا ڀلا ٽپا ڪڏ انهن کان پڇان ٿو توهان روڊ تي جو وڃو ته غير مسلم. پوء به تاريخ ڄاڻن، انهن کي به تاريخ جي خبر آهي سڄي. توهان کان جو پڇندو مسلمانو ڇا ٿا ڪيو؟ توهان جواب ڏيندؤ ته اسان خوشي ٿا ملهايون. ٿورو سمجهي معذرت سان. خوشي ٿا ملهايون. ڇا جي خوشي ٿا ملهايو؟ چيائين اسان جو هن مهيني ۾ 12 ربيع الاول تي اسان جو نبي محمد مصطفيٰ ڄايو آ، ان خوشيء ۾ اسان ٽپ ٿا ڏيون. اوهان ائين چوندا نه؟ ڳالهايو نه ٿا؟ جواب ئي ڏيندا. اسان جو سائين ڄائو آ. خوشي. ۽ هو جو تاريخ دان چوي ته توهان جو نبي ته هن تاريخ تي ڪونه ڄائو، هن تاريخ تي ته وفات ڪئي اٿس. اهو ته پڪ پڪا متفق آهيو سڀ، ڇو ته هر ماڻهو هر مذهب جي ڄاڻ رکي ٿو. جڏهن اسان کي ڪافرن جي هر ڪتاب جي ڄاڻ آهي ته پوء انهن کي به ته اسلام جي ڄاڻ هوندي. مؤرخ. تاريخدان جو چون. ابا توهان جو نبي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم ته هن 12 ربيع الاول تي وفات ڪئي. پوء هاڻي توهان ٽپا وفات جا ٿا ڏيو يا ڄمڻ؟ ڄمڻ ۾ ته اختلاف. پوء انهن کي توهان ڇا جواب ڏيندؤ؟ ٿورو سوچو. علماء کي مان عرض ٿو ڪيان، علماء. هي جاهلن کي نه، هي ويچارا ائين نه ٽپن جا. خوش تي خوش. علماء کان ٿو پڇان، علماء، سوال منهنجو، ڀلي فيس بڪ جو دور آ، ٻڌو، توهان ٻڌايو ته حضور جي وفات هن تاريخ تي نه ٿي يا 12 ربيع الاول؟ ٻڌايو، لکيل آ، ترمذي ۾ روايت آ ته 29 صفر تي نبي صلي الله عليه وسلم کي بخار ٿيو، 13 ڏينهن بخار رهيو. 12 ربيع الاول تي سائين جن وفات ڪئي، پوء هاڻ ڇا جا ٽپن؟ پر ٻڌو ٻڌو، اڳي ميلاد ملهائيندا ها ويچارا، هي ديڳڙيون ٻيڳڙيون لاهيندا ها، سايون جهنڊڙيون هڻندا ها، وري وري هلندي هلندي مولوي صاحب پاڻ نڪتا، معذرت سان معاف ڪجو، مهينو اهو ٿو هلي. چوندا جيڪو ميلاد نه ٿو ملهائي مسلمان ناهي. پوء ديڳڙيون ٻيڳڙيون، وري رڳڙيون، وري پوء مولوي صاحب پاڻ نڪتا، چڱا ڀلا پٽڪا وڏا ڏاڙهيون، نماز وئي هلي ٽپڙ ۾ پورا نه، مان هاڻي 12 ربيع الاول تي ڏٺو. وري ڪجهه سال اڳ ۾ ڇوڪرا الائي ڪاڏانهن ڪاڏانهن اهي سنڌڙي انب جيڏا ڳولهي آيا، انهن سرخيڙيون به هنيون، وري چلڪڙيون به هنيون، وري وارڙا وڏڙا، وري اهي نبي نبي يا نبي نبي يا بک ڏاڍي لڳي. افسوس! عشق رسول جي تقاضا اها ناهي، ان کي عشق رسول نه چئبو آهي. عشق رسول اهو آ جو هن مهيني ۾ ويهاري ڪري محمد جو ميلاد ائين ملهايو اسان به ملهايون ته خدا جي ذات جو قسم آ هن مهيني ۾ منهنجي سائين جي رخصتي هن مهيني ۾ منهنجي سائين جي ولادت ويهاري ڪري ماڻهن کي مديني جي مير امام الانبياء جو اخلاق ٻڌايو، سيرت ٻڌايو، صورت ٻڌايو، جمال ٻڌايو، ڪمال ٻڌايو، حضور جو گفتگو ڪيئن هئي، اسان جو نبي اخلاق وارو، هن مهيني ۾ منهنجو سائين ڄايو، جنهن امان جو ادب سيکاريو، هن مهيني ۾ منهنجو سائين ڄايو، جنهن نياڻين جو حياء سيکاريو، هن مهيني ۾ منهنجو سائين ڄايو، جنهن ڀيڻ جو رشتو ٻڌايو، پاڙي وارن جا حق ٻڌايا، هن مهيني ۾ اهو اخلاق وارو نبي ڄايو، جنهن جو اخلاق ايڏو، خدا جي ذات جو قسم، توجه ڪر، رحمت جو نبي جي بيان ڪريان، قمبر جا مسلمانو، آقا صلي الله عليه وسلم جي چادر کڻي ڪري حضرت بلال ويو، او مائي، محمد ڪريم جي ڪچهري ۾ ائين نه هل، هيء چادر اٿئي، محمد مصطفيٰ جي چادر، پنهنجو مٿو ڍڪي ڪري پوء محمد جي مجلس ۾ هل. مان هن دوستن کي چوندو آهيان ته ميلاد ملهايو پر ويهاري ڪري محمد جي اها رحمت ٻڌايو. هلي نبي نبي يا نبي نبي يا نبي نبي هو وري چوي ٿو گف ويس the هيڏانهن به پان هيڏانهن به پان الله جاني ڪون بشر هي. اڇي ڏاڙهي ٿي ويس، اها به خبر نه پيس، پنهنجي محمد کي نه سڃاتئين، شڪ ۾. الائي بشر الائي نور. ڇا توهان نبي کي نه سڃاتو؟ جانورن سڃاتو، پکين سڃاتو، پرندن سڃاتو، هرڻيء سڃاتو، ماکي جي مکڻ سڃاتو. الله الله يار پترا به محمد جو ڪلمو پڙهن، ڪو به مديني جي مير جو ڪلمو پڙهي تو نه سڃاتو. الائي بشر هو الائي نور، علماء ديوبند سڃاتو. علماء ديوبند جو عقيدو آ ته محمد نورن ۾ اعليٰ نور آ، بشرن ۾ اعليٰ بشر آ. نبي سائين جهڙو ڪو بشر آهي؟ اسان جا آواز سڄا پليت، سڄا پليت، جڏهن تڙ ڪرين تڏهن پاڪ. محمد ڄايا ته پاڪ. هي سائين جي ڄمڻ جو مهينو آهي نه. غسل به ٿيل آ. انما ولدت مغسولا انما ولدت مڪحولا. پاڻ ٿو چئي سائين مان محمد ڄايم ته مون کي تڙ ٿيل هو. غسل، انما ولدت مڪحولا، مان محمد ڄايم ته مان کي سرمو به پاتل. سهڻو نبي، سهڻو، حسينن ۾ اعليٰ. هيئن جو ڪيائون ته وحشي. صحابه تلوارون ۾ سائين اي وحشي. توهان جي چاچي جو قاتل. اڙي وٺو، صحابه چيو وٺو. نبي سائين کي تو روئاريو هو. حضور فرمايو، اثبت. بيرو، ڪو به اڳتي نه وڌ. توهان جو ڏوهه نه ڪيو اٿئي، مان محمد جو چاچو قتل ڪيو اٿئي. بيرو. واه شفيق نبي، واه همدرد نبي، ڪير ٿئين؟ ڪهڙو قبر جو ملا، ڪهڙو مولوي، ڪهڙو پير ائين ڪري. خدا جي ذات جو قسم آ مديني جي مير فرمايو، هيڏي آ ڪيڏي وحشي، مان محمد جو ڪلمو قبول ڪندم، مان محمد توکي پنهنجي دين ۾ داخل ڪندم، مان محمد مصطفي صلي الله عليه وسلم پنهنجي چاچي جو خون معاف ڪري ڪلمو توکي ڏئي مان محمد معافي ڏئي جنت جي ٽڪيٽ ڏئي ڇڏيندومانء. هن مهيني ۾ اهو سائين ڄايو آ جنهن معافيء جو عام اعلان ڪيو. اهو ٻڌائي نه ڀائي. هن ٽرپ آ ڪي ڪن آ. ڪاٿي لکيل آ؟ ابوبڪر ڏنا، عمر ڏنا، سهڻي عثمان ڏنا، علي سائين ڏنا. تون ٿو ڏي. اسان واپري کي پئسا گهڻا آهن سڀني کان. قمبر ۾ ايڏا پئسي وارا ماڻهو آهن، جي اسان ڊاڪٽر علامه شهيد رحمت الله عليه جي قبر جي مٿان وڏو قبو ٺاهرايون، ٺاهي سگهون ٿا. سائين قاري محمد عالم صاحب جي قبر کي سنگ مرمر سان ٻڌايون، سائين جا شاگرد اهڙا آهن، ڪري سگهون ٿا. پر جائز ناهي، ڇو ته مديني جي مير مٺڙي محمد جي سنت ناهي، اسان کي جيڪو به ڪم کپي محمد جي طريقي تي ڪرڻو. پر مان هڪڙي ڳالهه ٻڌايانو، مان حديث پڙهيو آهي، حديث جي آخري لفظ نبي سائين فرمايو، مان سڀني جي شفاعت ڪندم پر انهن جي نه من مات ولم يشرڪ بالله. هر امتي جي شفاعت ڪندم پر جيڪو شرڪ ڪري مري ويو، مان محمد مشرڪ جي شفاعت نه ڪندم، مان موحد گنهگار جي شفاعت ڪندس. موعظو مبارڪ اٿو حضرت سائين مولانا عبدالله چانڊيو صاحب رحمة الله عليه، سائين مولانا محمد صديق مغيري صاحب دامت فيوضهم برڪاتيه عاليه، سائين جن سڄو ڏينهن اسٽيج تي ويٺا آهن، سائين قاري محمد عالم صاحب سان سڄي زندگي گڏ رهيا، مولانا چانڊيي صاحب سان به سائين جن جي وڏي خدمت ڪئي، سائين محمد صديق صاحب. چانڊيي صاحب وٽ هڪڙو ماڻهو آيو، چيائين سائين فلاڻو آفيسر توهان جو وڏو معتقد آ. مان ڪي سائين ان کي مارڪون وٺي ڏي. سائين چيس ڀئي مان سڃاڻيندو نه آهيانس. ٻروچ ماڻهو هو ڳالهائيندو ئي هو. اڄ چانڊيو هجي ها ته اسان جهڙا واعظ ئي نه ڪن ها. چيائين سائين توهان کي سڃاڻيندو آ هو توهان جو وڏو عاشق آ. چيائين ها چيائين ها. چيائين هلو هلو. آيو. السلام عليڪم وعليڪم السلام. ڳالهائڻ به ائين هوندو هو سائين کي خبر آ. ادا هي آيو آ ڇوڪرو مون کي ٿو ڏي وٺي هن کي مارڪون. آفيسر کليو هيو چانڊيي صاحب جو وڏو پروانو. چيس سائين ڪجهه لکي نه آيو آهي. هن چيو سائين ڪجهه لکي نه آيو آهي ڇا ڏيانس؟ پنڙا خالي ڇا ڏيانس؟ ته چانڊيي صاحب رحمة الله فرمايس. اڙي جي لکي اچين ها ته پوء چريا مان ڇو تو ڏي اچان ها؟ نه لکي آيو آهي تڏهن ته مان تو ڏي آيو آهيان. وري پوء مٿو ائين چئيس. قيامت جي ڏهاڙي محمد ڪريم به انهن ماڻهن کي جنت ۾ وٺي ويندو جن وٽ ڪجهه به نه هوندو. خالي ايندا، صرف توحيد کڻي ايندا، گنهگارن جي شفاعت ڪندو. هن مارڪو ڏنس، او دوستو! قيامت جي ڏهاڙي محمد مصطفيٰ توهان اسان سڀني جي شفاعت ڪندو. هن نبي جو اخلاق ٻڌايو، نبي جو اخلاق ڪيڏو آ. هڪڙو ڪافر پيو مسجد ۾ پيشاب ڪري، صحابه چيو، او چريا! پاڻ وٽ عثمان، بيهو! هتي ته ڪو مسجد ۾ جتي سڌو اچي ته ملا ڏنڊو هڻي مغز ئي ڦاڙي ڇڏي. پيشاب ڪئي. پاڻ فرمائين رجي لئي گيدي آ گيدي. ڏڪي وئي. اڄ مري. آ دروازي. پاڻ فرمائين نه نه تنهنجن يار مان غريب امڙ جو ٻچو آهيان. او منهنجا ٻچڙ هيڏي يار مان محمد غريب ماء جو پٽ آهيان. واه نبي تنهنجي سمجهڻ تان قربان وڃان. واه تنهنجي شفقت تان قربان وڃ. مان ته منڍ ۾ ئي چوان پيو منهنجا سائين عبدالجبار کي طاقت نه آهي جو تنهنجو شان بيان ڪري سگهي. هڪ ڪلاڪ اڌ ڪلاڪ ۾ نه نه منهنجا دلبر تون علم ۾ آل تون حلم ۾ آل او مديني وارا سائين تون شفاعت ۾ آل او مديني وارا سائين تنهنجو حسن آل تنهنجو جمال آل تنهنجو ڪمال آل تنهنجو اخلاق آل تنهنجون همدرديون آل تنهنجون وفاداريون آل منهنجا سائين تنهنجي رحمت آل ڪهڙي ڳالهه ٻڌايان ڪهڙن ٻڌايان سهڻا مان ته تنهنجي شفاعت ۾ اميد رکي تنهنجي شان ۾ ڪجهه لفظ ٿو چوڻ چاهيان منهنجا سائين قيامت جي ڏهاڙي منن من منن من منن منن ميري مٿي ڪندي عبدالجبار جي کي شفاعت جو حقدار ٿي وڃي سائين مون وٽ ته ڪجهه ڪونهي سائين مون وٽ اها ڳالهه آ هڪ رب جي توحيد آ ٻيو تو محمد جو پيغام آ تنهنجو اخلاق مان ڇا بيان ڪيان تنهنجي اخلاق جي تعريف لوح محفوظ ۾ تنهنجي اچڻ کان اڳ ۾ رب لکي ڇڏي. منهنجو عظيم نبي ايندو، عظيم نبي جي مٿان مان قرآن به عظيم نازل ڪندس. دنيا وارو هن عظيم نبي جا وانڪ لعلي خلق عظيم. ڏاڍا ته چئو نه سبحان الله. عظيم نبي فرمايو پٽ هيڏي پٽ هيء پيشاب جي جاء نه اٿئي پٽ ٻئي کي اگهڙ نه ڏيکاربي هيڏي لڪي ڪري پيشاب ڪبو بلال جيو آمنه جا لال وٺ چاٻي کول بيت المال هڪ وڳو ۽ ڏيس رومال ايترا پئسا ڏي جو هتي وڃي خوشحال الله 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 ڀڄندو آيو، روئندو آيو، حضور جي هٿن تي چميون ڏئي چوي ٿو، استاد ڏاڍا ڏٺم، پر تو جهڙو استاد مان ڏٺو ئي نه. استاد شاگردن کي مار ڏيندا آهن غلطيء تي. سهڻا، مان غلطي ڪئي آ، مار نه ٿو ڏي. سهڻا، هيڏي بي ادبي ڪئي اٿم، مار نه ٿو ڏي. بدلي ۾ پئسا به ٿو ڏي، بدلي ۾ لٽا به ٿو ڏي. هاڻي ائين نه ويندس، هٿ اوتي ڪر، تنهنجي هٿ تي هٿ رکي. بيعت ڪر، ڪلمو پڙهاء، منهنجا محمد مان کي مسلمان ڪري جنت جي ٽڪيٽ ڏئي ڇڏ. اهو ٻڌايو نبي جو اخلاق، ٽپ، ڪڏ، چڱا ڀلا، خطرا ٿا سکي ڪن ته ملا صاحب سڀ سکي آ. عقل سکو، محمد جو ميلاد پاڪ آ. هيء اسٽينڊ جنهن ۾ محمد جو شان پيو بيان ڪجي نه، هتي به اڄ رحمت جو مينهن وسي ٿو.